به نام خدا وند جان و خرد که از این برترن دیش بر نگذرد خداوند نام و خداوند جان خداوند روزی ده و رهنما. به نام جهان داور دادگر کز او گشت پیدا به گیتی هنر، به موری دهد مالش نر شیر، کند پشه بر پیل جنگی دلیر. ز گفتار دهقان یکی داستان، بپیوندم از گفته باستان. مردم سلام، درود بر شما خانم ها آقایان، دوستان عزیز. شادمانم که بار دیگه در خدمتتون هستم در ادامه داستان عاشقانه زال و رودابه. دیگه تقریبا آخرای داستان هستیم، در همینطور گفتگو ادامه داره، آزمون ها ادامه داره. فکر میکنم دیگه در برنامه آینده این دوتا عاشق و معشوق رو دست در دست هم بگذاریم و بفرستیم خونه بخت و بریم بر سر داستان های پهلوانی. ایمیل هایی به من میرسه، پرسش هایی شده در رابطه با شاهنامه. بیشتر این پرسش هایی هم که میشه خیلی جالبه که در رابطه با دیدگاه فردوسی نسبت به زن هست و یا مذهب فردوسی و یا اینکه آیا فردوسی سلطان محمود رو ستایش کرده یا نه، یا سوالاتی از این دست. من خواهش میکنم که این برنامه رو دنبال بکنین، علاقمندانی که دوست دارن و یا چون این سوالاتی دارن، برای که واقعا البته همه ایمیل ها رو میخونم ولی واقعا پاسخگویی به همه ایمیل ها مشکله. ممنون میشم که این برنامه رو دنبال بکنید. بریم بر سر داستان. عقد جواهر سخن کهن در نظر دوستان، داستان ما به آنجا رسید که منوچهر خشمگین از شنیدن خبر عشق زال و رودابه، به سام سوار پدر زال فرمان حمله به کابلستان رو داد. چرا که رودابه از نژاد ضحاک و پیوند با او رو برخلاف مصلحت مملکت میدونست. سام نامه ای خردمندانه نوشت و داد به زال تا خود به درگاه منوچهر بره. از اون طرف مهراب با شنیدن خبر رسیدن سام و لشکریانش به مرز کابل، چنان از کار رودابه خشمگین شد که خون جلوی چشمش رو گرفت. قصد جان رودابه و مادرش رو کرد تا مگر خشم پادشاه ایران فرو بنشینه. سیندخت با کلام آرام و پرمهر با خردمندی مهراب رو رام و آرام کرد و ناشناس با گنج و هدیه بسیار به دیدار سام شتافت. رسید به اردوی سام. سیندخ در دلیری، درایت، چار اندیشی، سخنوری، اندیشه و سیاست چنان مشهور و شایسته است که به حق میتوان اون رو نخستین سفیر زن در اسطوره های کهن دونست. سیندخت با هنرمندی و جگرآوری به دیدار مهاجم سرزمین خودش میره. ببینیم لطف بیان و سخنهای نغز و دلپذیر سیندخت با سام سوار. What is Shahnameh? Shahnameh is the Book of the Kings. In fact, it looks again at the story of humanity from the creation of the world up to the period of the Arab invasion of ancient Persia. Mr. Firdousi, a great Persian poet, wrote Shahnameh 1,000 years after Jesus Christ, just after the Arab invasions. He wrote it in order to not lose the Persian culture.
He has done a great work. He spent around 40 years collecting and recreating these historical fables that have been passed down through the generations, each one translated into poetry. We have fantastic stories, and I would like to make them known to everybody. I repeat, everybody. They were the folk legends of the epoch, but sadly now, they are in museums or used only by professors or by scientists. It's a real shame, because these stories must become popular. We must bring them to the general public, and to do that, there is great work to be done. An adaptation brought up to date so that they will be able to be told today. Mr. Fedusi has written something that was phenomenal in that epoch, and it worked very well for the storytellers of his time. And it's the same for all Iranians throughout the world who know of him today. But I think that today they need to be made popular and accessible to everybody. Pour reprendre un peu l'historique de ces trois pilotes, faut savoir que le to consider the history of these three teasers, one needs to know that the first teaser was out of respect for Mr. Fedusi. It lasts 12 minutes. We were completely inexperienced in animation and even less experienced in 3D programs. It was due to this reason that there were many mistakes. We even made models replicating Persepolis and Babylon, depicting fine details, even in the small houses. We know that today we can do it all with matte painting, which helps us to save time rendering the images. Imagine the big task we had, mainly through experimentation. همون را بودینم که بیند همین به هستیش باشد که خستم شدیم یه گفتار بیکار یه Donc ça, ça a été pour le premier. Le deuxième, on a eu Rudy qui So that was for the first teaser. We had Rudy join us after that. I think it was in 2006. And we started the second teaser. And we can see immediately the difference on screen because of the use of a designer, matte painting, etc. Tragédie, la mémoire des hommes fut marquée à jamais. Le troisième, c'est l'aboutissement de. The third teaser was the result of 6 to 8 years of hard work. Yet again, we were advancing, graphically and technically, in our animation. Effectivement, pendant 5 ans. In effect, in 2008. 5 years ago, when we made the third teaser, we took 1 year for the presentation and for finding the funding. We saw it wasn't possible to make it immediately. We said to ourselves, how can we do it? We can't lose all the hard work we have done during the past 7 years. We have 6 to 7 years of information, a lot of drawings and scripts. And it's out of the question to let it go. And with Rudy Wild,
art director of Cirrus and great artist and overall a friend, we thought a long time about how we can adapt the story for the comic strip. Because it's not the same type of work. It's not the same way to explain the story. In fact, it took a lot of time to readapt the story and also the script. When we were writing the comic strip, we believed that if we have numerous people who believe in our project, then our potential financial backers and distributors will see that there is a real demand for this by the general public. What I want for the music is a bridge between the East and West. I want our traditional instruments and also modern Western instruments. I would like musicians from both sides, the singers the same. The songs don't have to be just traditional Iranian that we have today, because when we talk of Shahnameh, of ancient Persia, it represents another region, Azerbaijan, Afghanistan, Pakistan, Iraq, etc. Persia stretched from the Indus River to Byzantine. All the people of that country and their cultures, their songs, their voices, that interests me. When I will be able to make this film, I would like to combine the cultures and create a bridge between the East and the West. اما دیدار سیندخت و سام. فرود آمد از اسب سیندخت و رفت، به پیش سپهبد خرامید تفت. زمین را ببوسید و کرد آفرین، ابر شاه و بر پهلوان زمین. نثار و پرستنده و اسب و پیل، رده برکشیده ز در تا دو میل. یکایک همه پیش سام آورید، سر پهلوان خیره شد کان بدید. پهلوان دید زنی به سفارت آمده، حیرت کرد که جایی کجا مایه چندین بود. فرستادن زن چه آیین بود؟ از کی تا به حال زنی رو به رسولی و همپرسگی جنگی فرستادند؟ سام حیران در این اندیشه که اگر گنجینه و هدایای سیندخت رو بپذیره، منوچهر شاه بر او غضب میکنه، و اگر نپذیره زال آزرده خاطر میشه و برمیگرده به آشیانه سیمرغ. پس دستور داد گنجور یا خزانه دار زال هدایا رو به نام مه کابلستان تحویل بگیره. گفت گر این خواسته زو پذیرم همه، ز من گردد آشفته شاه و رمه. و گر باز گردانم از پیش زال، برآورد به کردار سی مرغ یال. شوید این به گنجور دستان دهید، به نام بت کابلستان دهید. پری روی سیندخت بر پیش سام، زبان کرد گویا و دل شاد کام. سه بت روی با او به یک جا بودند، سمن پیکر و سرو بالا بودند. گرفته یکی جام هر یک ببر، پر از سرخ یاقوت و در و گوهر. به پیش سپهبد فرو ریختند، همه یک به دیگر برآمیختند.
این سه زیبارو شروع کردند جام چرخاندن و سام رو زرباران کردند. چو با پهلوان کار برساختند، ز بیگانه خانه بپرداختند. سیندخت دست برد به جادوی سخن. چنین گفت سیندخت با پهلوان، که با رای تو پیر گردد جوان. بزرگان ز تو دانش آموختند، به تو تیر گیهان بیفروختند. به مهر تو شد بسته دست بدی، به گرزت گشاده ره ایزدی. گناهکار اگر بود مهراب بود، ز خون دلش مژه سیراب بود. مردم چه گناهی کردند؟ سر بی گناهان کابل چه کرد؟ کجا اندر آورد باید بگرد؟ پرستنده خاک پای تو اند، همه شهر زنده به رای تو اند. از آن ترس کوهوش و زور آفرید، درخشنده ناهید و هور آفرید. نیاید چنین کارش از تو پسند، میان را به خون ریختن در مبند. بدو سام یل گفت با من بگوگ، هر آنچت بپرسم بهانه مجوگ. تو مهراب را کهتری یا همال، مران دخت او را کجا دید زال؟ به روی و به موی و به خوی و خرد، به من گوگ تا با که اندر خورد. ز بالا و دیدار و فرهنگ اوی، برانسان که دیدی یکایک بگوگ. بدو گفت سیندخت که پهلوان، سر پهلوانان و پشت گوان. یکی سخت پیماند خواهم نخست، که لرزان شود زو بر و بوم و رست. که از تو نیاید به جانم گزند، نه آن کس که بر من بود ارجمند. مرا کاخ و ایوان آباد هست، همان گنج و خیشان و بنیاد هست. چو ایمن شوم هرچه گفتی بگوی، بگویم بجویم بدین آب روی. نهفته همه گنج کاولستان، بکوشم رسانم به زاولستان. گرفت آن زمان سام دستش به دست، ورانیک بنواخت و پیمان ببست. سام دستش رو گرفت و پیمان پهلوانی بست با این بانو. چو بشنید سیندخت سوگند اوی، همان راست گفتار و پیوند اوی. زمین را ببوسید و بر پای خواست، بگفت آنچ اندر نهان بود راست. که من خیش ضحاکم ای پهلوان، زن گرد مهراب روشن روان. من نواده ضحاکم همسر مهراب، همان مام رودابه ماه روی. که دستان همی جان فشاند بروی، همه دودمان پیش یزدان پاک. شب تیره تا برکشد روز چاک، همه بر تو بر خواندیم آفرین. همان بر جهاندار شاه زمین. کنون آمدم تا هوای تو چیست، ز کاول تو را دشمن و دوست کیست.
اگر ما گناهکار و بدگوهریم، بدین پادشاهی نه اندر خوریم. من اینک به پیش تو ام مستمند، بکش کشتنی را و بندی ببند. دل بی گناهان کاول مسوز، دل بی گناهان کاول مسوز، که بس تیر روز اندر آید بروز. سخنها چو بشنید از او پهلوان، زنی دید با رای و روشن روان. به رخ چون بهار و به بالا چو سرو، میانش چو غرو و برفتن تذرو. چنین داد پاسخ که پیمان من، درست است اگر نگسلد جان من. تو با کاول و هر که پیوند توست، بمانید شادان دل و تندرست. بدین نیز هم داستانم که زال، بگیتی چو رودابه خواهد همال. شما گرچه از گوهری دیگرید، همان تاج و رنگ را در خورید. چنین است گیتی و زین ننگ نیست، ابا کردگار جهان جنگ نیست. یکی بر فراز و یکی در نشیب، یکی با فزونی یکی با نهیب. یکی از فزایش دل آراسته، ز کمی دل دیگری کاسته. یکی نامه بالابه و دردمند، نوشتم به نزدیک شاه بلند. به نزد منوچهر شد زال زر، چنان شد که گفتی برآورد پر. به زین اندر آمد که زین را ندید، همان نعل اسبش زمین را ندید. بدین زال را شاه پاسخ دهد، چو خندان شود رای فرخ نهد. که پرورده مرغ بی دل شده است، از آب مژه پای در گل شده است. عروس ار به مهر اندرون همچنوست، سزد گر برآیند هر دو ز پوست. یکی روی آن بچه اژدها، مرا نیز بنمای و بستان بها. سام میگوید حالا تو روی آن اژدها زاده، یعنی رودابه، روی عروس من رو به من نشان بده. بدو گفت سیندخت اگر پهلوان، کند بنده را شاد و روشن روان. چماند به کاخ من اندر سمند، سرم بر شود با آسمان بلند. به کابل چنون شهریار آوریم، همه پیش او جان نثار آوریم. لب سام سیندخت پرخنده دید، همه بیخ کین از دلش کنده دید. نوندی یعنی پیکی فرستاده ای، نوندی دلاور به کردار باد. برافگند و مهراب را مژده داد، که از اندیشه بد مکن یاد هیچ. دلت شاد کن کار مهمان بسیج. من اینک پس نامه اندر دمان، بیایم نجویم بره بر زمان. فوری یک پیکی رو برای شوهرش مهراب میفرسته که نگران نباش، آماده پذیرایی باش که مهمان در راه است. روز دوم باز سیندخت آمد خدمت سام سوار. سام او را مه بانوان نامید.
روارو برآمد ز درگاه سام، مه بانوان خواندندش به نام. بیامد بر سام و بردش نماز، سخن گفت با او زمانی دراز. بعد اجازه خواست که برگرده دگر ساختن کار مهمان نو، نمودن به داماد پیمان نو. ورا سام یل گفت برگرد و رو، بگوی آنچ دیدی به مهراب گو. سزاوار او خلعت آراستند، ز گنج آنچ پرمایه تر خواستند. به کاول دگر سام را هرچه بود، ز کاخ و ز باغ و ز کشت و درود. دگر چار پایان دوشیدنی، ز گستردنی، گستردنی یعنی فرش، ز گستردنی هم ز پوشیدنی. به سیندخت بخشید و دستش به دست گرفت و یکی سخت پیمان ببست. باز هم با او دست داد و پیمان بست. پذیرفت مردخت او زال را، خداوند ژوپین و کوپال را. سرافراز گردی و مردی دویست، بدو داد و گفتش که اکنون مایست. به کاول بباش و به شادی بمان، از این پس مترس از بد بدگمان. شکفته شد آن روی پژمرده ماه، شکفته شد آن روی پژمرده ماه. به نیک اختری برگرفتند راه. بدین ترتیب رسالت بانوی شایسته، سخنور خردمند پاک اندیش، خانواده دوست آگاه به آداب و رسوم نژاد و خاندان، دلیر و آگاه به امور سیاسی و شایسته لقب بانوی صلح، با پیروزی هرچه تمامتر ختم به خیر می شود. بر آمد به زیر دست مهمیز، زیرش حکم سمن. از اون طرف گرد آفرید داره میاد، به سهراب مرد تیر باران گرفت. از آن طرف زال با نامه درخواست رضایت پادشاه میرسد به دربار منوچهر شاه. ببینیم گفتار اندر آزمودن زال زر توسط پادشاه و موبدان و انجمن بزرگان، و اینکه چه خانهایی رو باید از سر رد بکنه تا به وصال دلداده برسه. شرح این هجران و این خون جگر، این زمان بگذار تا وقت دیگر. جهان سر به سر عبرت و حکمت است، چرا بهره ما همه غفلت است.